الوها اليوم رجعتلكم في فيديو جديده في الفيديو هذيا باش نجربوا مع بعضنا مكياج المكياج هذيا انتم نصحتوني به هبطلكم سوغ انستغرام قلتلكم اعطوني المكياج اللي انتم جربتوه ويعجبكم على الاخر وتنصحوني اني نجربو و ايفيكتيفمون جاوبتوني دايوغ ميرسي اللي جاوبوني وقالوا لي شنو احسن حاجه تجربوهم في المكياج وهذاك شنو عملت جي سيليكسيوني اكثر دي برودوي قالوا لي وجي اليميني بيان سور لي برودوي اللي ديجا جربتهم بيسكو اكثر لي برودوي دايوغ اللي قلتوا لي عليهم ديجا جربتهم ou sinon femme des produits les contrôler à l'homme soit hors de prix soit ils te vendent chez Tunis donc manageons chez eux donc le maquillage هو هذا اللي عملتو بلي برودوي اللي نتوما نصحتوني بهم كان تحبوا تعرفوا شنو رايي في لي برودوي اللي نصحتوني بهم وكيفاش ماكياجت بهم كملوا تفرجوا. Alors, qui va garder une chouffou ou j'y, il n'est pas du tout, on va dire, en bonne santé. À la khater, comme tu as des traces, des boutons. D'ailleurs, je suis dermatologue au cas d'un arme fait traitement de la cure acné. Bref, donc, regardez, je n'ai pas de jarbou pour le bébé, mais bref, il faut que tu aies un HDM de Art Deco. Jarbou à la cadre, est-ce qu'il est vraiment couvrant ou pas? Bien sûr, avec le HDM, je vais vous dire qu'il y a le base. Donc, le base, il est écrit sur Fresh and Fit, ou avec un primer, Healthy Glow, donc, tu as un effet glowy, mais il est matifiante. Sinon, la chose que j'ai aimé faire, elle est écrite sur elle, mais je ne sais pas, bien sûr, elle est pour minimizing effect, c'est-à-dire que tu n'as pas les pores, tu as un des pores, puisque le point est gras. D'ailleurs, tu as un peu de zéta, ou il y a vitamine, donc voilà. Je vais le boire maintenant. Donc, je vais le mettre partout, comme ça, au jus. Apparemment, je vais le mettre. Donc c'est bon comme ça, petite base. Ben, je me sens quoi comme. En fait, ça a effet glowy et qu'elle ne matifie pas, qu'elle m'a vraiment calo. Donc, tu sais, je vais chercher ma peau grasse, mais elle n'a plus que marqué de quelle idée. Donc, redite avant tout, ben ça retourne les bases de ta essence. Mais quoi, au moins, madame, je me sens mais un fond de teint assez mat qui m'a aidé. Au moins, aidé à que tu aies un choix équilibre. Je vous imagine complètement. J'ai hâte les libado. Donc, tu as besoin de voir le fond de teint de ta Art Deco. Pour le fond de teint, redite la référence 12. Inch'Allah, j'ai fait la couleur en théâtre. Il y a très peu de choses que je fais maintenant. Elle. هما لي كولور واكثر حاجه ديما ما نجيبهاش صحيحه سواء نجيبو اغمق سواء نجيبو افتح حطيته حسيته ماهوش عاقد كلي خفت من لون صحابك باش نلقاه عرفتو عاقد على الاخر باغ كونطخ لي حسيته بلوتو سايل دونك باش نحط هكا على وجهي بدايه ومن بعد نعملو بلي بونش تاو باش ناخذ لي بونش نتاعي اي جو في تابوتي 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 Alors, je vais vous dire en parallèle à les produits. Je vais vous dire que je vais vous dire que je suis satisfaite de votre recommandation côté fond de teint. Il est vraiment couvrant, qui m'a dit Tony. Je les rougeurs drata ou les taches drata ou les boutons juste. Et les boutons, les khajim le wajh, ma fihom chhal. Il n'est pas trop mat, quel mat, quel t'hass rouh que lebs masque. L'effet m'taou d'ailleurs naturel, ma hassit chrouh y'aam le haka haja mouch normal fi wajhi. Nimchi outawa l'antisérum, donc akhtarit les antisérum les samitouhom, li soit Catrice l'ena jarabtou, soit Maybelline l'ena jarabtou, soit Art Deco l'ena jarabtou. Mais qui jarabtou, jarabtou fi référence, ma t'mchich ma alpoum t'ai. Ma rahi d'ekhlit normalement référence, t'mchich ma alpoum t'ai, espérant. دونك بتتخ نبدل رايي اكثر عليه على خاطر انا وقتها كي جربته ما حسيتوش لو لونتيسير لو بلو كوفران دو موند alors que يحكيوا عليه اللي هو تري كوفران لونتيسير هذا لازمكم تسخنوا شويه الماتير بايدكم باش تسيلوها ما يبتديش عاقده وتنجموا تخدموها من بعد دونك نسخنها هكا شويه بايدي باش نحط شويه لهنا باش نضوي وشويه لهنا باش نحط شويه على الخط نتاع خشمي لنا وشويه على لي بوتون وتو باش نعاود نستامبي alors pour l'antisérum je suis satisfaite déjà قلت لكم انا جربته قبل حسيته كوفران مي ممشيش مع الكولور نتاع لي سيرم نتاعي والكولور نتاع البو نتاعي على خاطرو بلوتو وقتها كي خديته روزاتر خديت جو بونس الريفيرونس 14 دايور مازلت عندي اما ان توكا ممشيتش معايا جمله اتو نعمل لكم السواتش نتاع ال 14 وال 8 ان توكا كانكم جون ننصحكم تاخذوا يعني مي جون جون جو دير مي بلوتو ما كومش روزي دونك نجمو تاخذوا الريفيرونس 8 بالنسبه للبودر نصحتوني بزوز فما نتاع ار ديكو مي بيسك كي مريتو لي برودوي الكل نتاع ار ديكو حبيت نبعد شويه على ار ديكو قلت نضرب عصفورين بحجرة أول حاجة نجرب البودر اللي انتم اخترتوه هيلي بيان سور باش تكون نفس البودر جوست الكولور هي اللي تفرق
ونعطيكم انا زاد راي فرد مره في البودره جديده نقولكم تشريوها ولا لا الكولور نتاعها اسو ترانسبارونت ولا لا نركز البودر وين حطيت لونتي سيرون ومن بعد اللي قاعد نحطه هكا على وجهي بارتو دونك ما نحطش برشا خاطر ديجا الفون دو تان مات باش ما يوليش يعمل لي ايفي هكا كيكي الوغ بالنسبه للبودر بغض النظر اللي هي ضربت لي الدنيا لهنا مي عجبتني على الاخر ما عملتليش ايفي كيكي ميم سي حطيتها على لونتي سيرون وعلى الفون دو تان كله معناها على وجهي الكل ما عملتلي ما شيحتليش وجهي كي اللي عملت لي هكا بلايص نتاع بودر ولا حاجه نو با دو تو اكثر حاجه خفت منها انها تبدل لي الكولور نتاع لونتي سيرون ولا الفون دو تان خاطر انا كي ريتها لهنا الرافيه انا روزاتر alors que pas du tout ما عملتليش ايفي روزاتر في وجهي بالعكس خليت لونتي سيرون لونو الفون دو تان قاعد لونو ما بدلت لي حتى شيء دونك فوالا جو سوي ساتيسفيت ما نعرفش كان البنانة تبدل لون البودر ردها جوناتر كيما هي خاطر البنانة جون تحسها ان توكا كان البنانة تحسوها ردت لكم الكولور دو بو نتاعكم جون ننصحكم بهذه كيف كيف جو سوي ساتيسفيت دو فوتر ريكومونداسيون Pour les yeux, sahtouni belle palette m'ta Revolution, m'ta Huda Beauty, ou m'ta Anastasia, ou des ou Morphe, des marques m'ch m'ajoudin fi tous les jumla wahda, ce qui est impossible b'ch n'jibom, avec un prix pareil aussi. Donc, j'ai opté pour des palettes Revolution, mais habit n'jibelkom plus Zeda, et l'ihuma, des palettes Revolution, j'doud. Donc, rajou deux palettes, atalwani n'amilkom alihom zoom. La palette lula qui m'a kadi m'choufou, les couleurs m'teha m'échine le marron, m'échine le rose, m'échine le mauve, m'échine le orange, les couleurs ont été ياسر محليهم donc اسمها neutrals je pense tout pour la deuxième palette les couleurs ont été plutôt نتاع كليوم اكثر من الاخرى فيها اكثر دي نيوت فيها اكثر دي كولور دو تير bon فما une couleur هكا جوناتر ولا اورانج ياسر محليها فيها فما الموف فما المارون فما لي 3 كولور اللي في الوسط في الصفحه الثانيه زيد ياسر محليهم اسمها ايكونيك فيفر من لول حرت بيناتهم الزوز ومن بعد جي ديسيدي باش نستعمل هذه ايكونيك اللي فيها بلوس دي كولور دو تير بيسكو اخر مره عملت لكم ان ميك اب فيه لي طون نفسهم هذوما نتاع ريفولوشن هذيا روز اورانج وكل دونك هذه كنخليوها المره الجايه والمره هذيا اون با يوتيليزي ايكونيك Donc, je vais voir est-ce que pigmenté qui m'a les palettes Révolution à l'Ukraine ou elle est. Donc, elle a l'air que déjà j'ai les palettes Révolution, mais elle est mais elle m'a jarrapé. Je vais mettre un peu de poudre à la rinaille, parce que les couleurs dites là qui m'a déjà j'ai un anti-sérum de loul, ou t'as un peu de poudre. Donc, je vais mettre bon, je vais mettre un peu de poudre à les couleurs, je vais mettre un peu de poudre. Mais je pense que je vais mettre des couleurs plutôt neutres. Bon, je vais mettre bien sûr avec une couleur plutôt neutre. Donc, je vais mettre une couleur Hedeya. Donc, je vais mettre à la ligne l'alcool. Bon, le chose qui est fait, c'est que je vais mettre un Malheureusement, je vais mettre un Donc, je vais mettre un Mereya. Donc, je vais Après, je vais mettre une couleur Hedeya. Donc voilà, les bijnabel li kont nstaamel fiha mbakri w bach nhatha juste fi le creux. Donc finalement hatit fi le coin nta ayni hada w fi le coin nta ayni hada w bach nربط binetom. Alors taw bach nmchiou lel couleur hadiya li ana jaat al lakhir bach nstaamelha. Ou nach est oh, elle est vraiment pigmentée. On est habillé pigmenté la hakika. À ce point. دونك باش نحطها هكا لهنا فوالا كملت حطيتها الكولور هذيا جيم ترو راهي بيغمونتي ميم سي هكا لونها كنت نصحايبه ماهيش بيغمونتي مي ما حطيتش كونتيتي كبيره باش ما يظهرش فريمون ان اورانج هكا فوق عينيا وحطيتها كيما قاعدين تراو على البوبيير موبيل وخلطتها شويه مع المارون باش يظهر هكا فما ديغراداسيون دو كولور مش باش نزيد حتى كولور بايتي باش نخليها كمات المكياج فوق عينيا وباش ناخذ نفس الكولور اورانج وباش نحطها تحت عيني من هنا حطيت حطان وتوا باش نستومبيها تو باش ناخذ الكولور هذيا البايتي وباش ناخذ بانسو صغرون كيما هكا وباش نحط تحت الحاجب وفي الكوام تاع العين اه ما نتعامل كلبه في روحي سكرت هالباليت هذيا مشكله فيهم لي باليت هذوما كي يتسكروا ما عادش يعاودوا يتحلوا كان ما تكسر ظفرك هاكا هاو كي تكسر ظفرك اوي اوي اوي
كي تكسر ظفرك هي تقرر انها تتحل. فوالا فوالا كملت حطيت لي بايت في عينيا في الكوان وتحت الحاجب، ما نعرفش كان يظهروا لكم ولا نقصني الرينج لايت هذيك، خاطر كي تبدا قدامي يضرب به الضوء والبايت يظهر والمكياج الكل يظهر. دونك تعرفوا وين تتباع رينج لايت جو بونس اسمها، نيزيتي با باش تقولوا لي هكا الدوره هذيك يحطوها هكا مع الكاميرا هكاك يضوى المكياج بالبيه وتولي ترى كل شيء بالبيه. ان توكا انا نعرف اللي هي تتباع في امازون، مي نسكن في تونس دونك ما نجمش ناخوها وما عنديش الكارت انترناسيونال. نمشيو توا الماسكارا، كيف كيف الماسكارا قلتوا لي على ارديكو، قلتوا لي على اسانس، قلتوا لي على جو بونس كاتريس، قلتوا لي على دي مارك بيان سور لي مالانكوم ودرا شنو اللي انا ما نجمش ناخوهم. دونك فينالمون جي اوبتي بور ارديكو خاطر الكل الاخرين جربتهم وارديكو جامي جربت الماسكارا نتاعهم. دونك Voilà le mascara. هذايا je pense اسمه ultra deep black mascara، mascara ultra noir intense. قاعدين تراو في الايفي امان ياسر يقتل، اغزروا العين هذي والعين هذي، جي ترو ايمي، مانيش قاعده نرابل به في الكاميرا اما الايفي ياسر محلاه. Pour le mascara je suis très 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 satisfaite، c'est la première fois اللي نجرب un mascara art déco. واو ما نعرفش كيف قاعدين تراو مي واو راو يقتل. بالنسبه للبلوش فما فيكم زوز ثلاثه سماو لي ارديكو وفما شكون سماو لي كاتريس، اما مش ما ركزتوليش معناها على البلوش كوم كونساي، ما نصحتونيش برشا باللي بلوش، مي بيسكو نتاع كاتريس جربته دونك خديته نتاع ارديكو كيف كيف ماهيش سبونسوريزي. جو بريفير النيميرو 11 جو بونس، مي لقيت وفي دونك خديت 44 هكا روزي ولا كيفاش، ان شاء الله يطلع محلي. نعرفش كي نتوما عندكم العاده ولا، اما انا بعد ما نكمل من هنا ومن هنا طول نمشي نحط في خشمي، يعجبني على الاخر اللي فيه اني نحط في خشمي هكاك عاده. بون محلي اللي فيه نتاعو اللي هكا بيغمونتي ياسر محليه، ما تحسوش هكا لوكزا وكل، ما نعرفش نتوما كيفاش قاعد يظهر لكم، اما جدور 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 ياسر محلي اللي فيه نتاعو. Pour le contouring, ma samitoulish des contouring à part une ou deux samitoulis une palette de ta révolution ou elle les ena j'arrive t'as déjà le contouring de ta révolution palette crème et nika. Enfin moi je connais samitoulis une palette de ta vibo kif j'arrive t'as donc puisque ma samitoulish donc ma chérie samitoulis il colle comme le highlighter de ta élégant. Je vous assure qu'un capteen ou la carbe samitoulis d'autres highlighter liu ma lovely les ena déjà j'arrive t'au. Je pense qu'elle lève les ou élégant ça mito homely un vibo femme fille comme elle kiff kiff jarabto. Donc ta élégant déjà elle jarabto mais puisque خرج وبزهر سي كولور élégant donc قلت pourquoi pas نخذهم الكل ونوريهم لكم. Donc elle déjà جربت واحد لمحالة مش الكل هما apparemment جدد، elle جربت déjà le gold هذيا donc sûrement مانيش باش نستعمل الجولد اليوم. سبيكترا دونك سي ان روزي مي بون ميمشيش انا معايا برشا جو بونس، يمشي بلوتو مع البو بلوتو كلير. واحد اسمه سامر دونك سامر هدية تحسوه بيش شويه. ابخي فما امبر هدية بالحق تحسو ان اورانج بيش، نتصورو على اون بو هكا مات شويه معناها يطلع ياسر محلي. ابخي فما كاندي، كاندي نحسو نوتر كيما يمشي مع البو فاتحه كيما يمشي مع البو بلوتو مات. ابخي فما سانسيت هدايا نحسو الجولد اللي يمشي مع البو فونسي. دونك فينالمون جو سوي انتر لو سانسيت اي لو سامر بيسكو المكياج كيما قاعدين تراو فيه تحسو هكا روزي ولا كيفاش، دونك ما نحبش نزيد نحط ان هايلايتر روزي. دونك جو سي با جو بونس جو اتيليزي لو je vais utiliser le summer en tout cas. هاني باش نجرب السامر سينو نولي نحط سانسيت. الكولور ياسر محلى وخرجت على الاخر مع المكياج، ما تحسيش هكا ديخي هكا جولد ولا مارون ولا كيفاش، بلوتو اون كولور ياسر ياسر مزيانه. يقتل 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 ام ان لاف بالحق ياسر محلي. بون انا ديجا جربته اليغون مي حسيت اليغون جدد ومو بودرو كو القدم، القدم حسيتهم ياسر هكا بودرو الوغ كو هذوما لي ما حسيتهمش بودرو جمله. وزيد جربت الجولد والجولد ما مشيش برشا مع الكولور دو بو نتاعي، يمشي اكثر مع الكولور كلير
alors que هذه السمر ياسر محلي j'ai trop aimé. Donc عادت نتاوى اخر حاجة اللي هو الروج ليفر ار ديكو. Donc كيف كيف لي روج ليفر سميتو لي ار ديكو, سميتو لي لوفلي, سميتو لي اليغان, اللي انا ديجا حافظتهم برسك لي روج ليفر اليغان. Donc ça sert à rien. سميتو لي كوا دوتر, غابريني, غابريني كيف كيف عندي منهم برشا. نحاول إيه نتفكر شنو سميتو لي. ان توكا لي روج ليفر الكل جربتهم, كان تاع ار ديكو لي سميتوهم لي, سينو الاخرين فما لي مش موجودين في تونس. دونك جي اوبتي بور ار ديكو. الحقيقه فما برشا الوان ار ديكو محليهم, مي فينالمون خديت 38 وكان عجبني 38. سيغمون باش نمشي نلقو دوتر كولور. هذاك ولدي راك غادي. Le rouge à lèvres est très pigmenté, la couleur ياسر محلاها, la même couleur اللي تراها لنا نفسها في فمك, très pigmenté, genre تعطي صبرك تعملك فمك الكل, ماهوش ثقيل على الفم, حاسيلو يفتق, افواغ بيان سور يشد ولي. بالنسبة لسون ترانسفير انا باش نجربو تاع بعضنا. وي 100% sans transfert. Voilà, كمان جربنا المكياج الكل, مانيش ديسو من حتى شيء. كان فما حاجة بالرسمي ننصحكم بها, هما لي باليت, الهايلايتر, الماسكارا والفون دو تان والانتي سيرم. فريمون هذوما يقتلوا ويفتقوا على الاخر. دونك فوالا توا نخليكم ونقولكم على بروشين فيديو. بيزو, جو فوز ايم.